بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مہ گندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں و مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلان بات ئے۔ آمین بات و ہنچش بات۔ مروچی اکتوبر ءِ ماہ ءِ 13 تاریخ انت، روچ مروچی چار شنبے ئیگ انت و 2022 ءِ سال انت۔ مرچی ربیع الاول ءِ منی نزاں پنچ شنبے انت مرچی، و ربیع الاول ءِ گڑا مرچی چنت انت؟ 16 انت یا 15 انت؟ بہرحال، ما اصلاح بکنیں و خاص کر مئے بانکیں گوہار، سنگینیں گوہار و مئے مستریں گوہار شمع مسکین، تو ما اصلاح بکن اور مارا بگوشیم کہ مرچی من نچارتا مردنی، چیوشا کیو شیٹ ہم من نچارتا، گو اخبار ہم من نچارتا۔ ہم خیر، ربیع الاول ءِ ماہ انت و اکتوبر ءِ ہم ماہ انت و روچ مروچی پنچ شنبے ئیگ انت، 13 تاریخ انت و 1444 ہجری اسلامی ماہ ربیع الاول ئیگ انت۔ مڑدراں، مروچی ما دیوان ءِ توکا شمارا ہم آوار گیجگ ءِ، آوار کنگ ءِ جہدا ہم کنیں۔ اے دیوان پہ شما سمبھینتگ جلیل احمد بلوچ ءَ، گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینیت، شمئے گوشانی ندر کنائینیت۔ مئے تکنیکی کمکار و پینل آپریٹر و مئے دیم پہ دیم نندوکیں کیپٹن جاوید صالح بلوچ و مزنیں شنکاری ءَ پذیر کریم نودزی گوں وتی سرجمیں ٹیم ءِ ہمراہی ءَ مراد علی مہر، سراج الحق، وسیم اکرم و ثاقب لال، آصف مراد و محمد الیاس ءِ ہمراہی ءَ گوں مشتاق حمید ءَ نشتگ و مئے توار ءَ شمئے گوشانی ندر کنت۔ شمئے لوگانی توکا مئے آواز ءَ پجارینیت، شمئے کاپرانی چیرا مئے آواز ءَ ہم پجارینیت و شریں و جوانیں دابے ءَ۔ و ما ہم پذیر صاحب ءَ گوں ما دزبندی ہمے کنیں کہ ادا چہ ما ماڈولیشن جہل کتا، اگاں اود چے کم کہ تو ماڈولیشن ءَ بہ بڑائینے گڑا بے ثواب نہ بے۔ جی ہاں، نگران انجینئر ابرار حسین درازی انت، سرجمی ءَ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت و گوما نگران انجینئر انت نصرت اللہ بلوچ۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا مئے نمبر انت، وتی دستاں مہ پلیت، گڑا ما انگریزی ءَ گوشن کہ let the finger do the walking۔ وتی نرم و نازرکیں لنکک ءَ من ٹیلیفون نمبر 0852 کہ تربت ءِ کوڈ انت، 0852، 0852، 0852، اے تربت ءِ کوڈ انت، 0852 ءَ چہ رند 414370، بزاں 414370 ءِ سرا شمئے ٹیلیفون ہوار کنگ بنت انت و کجام یک گلیں گوشداروکے کہ پل ءِ پشتا اگاں مارا میسج کنگ لوٹی یا اے نہ لگنت اودا آہگ لوٹی، ہم مارا ہوار گیجگ ءِ ہم جہدا کنیں، ہوار کنگ ءِ جہدا کنیں، 03212551878 ءِ سرا۔ مڑدراں، دیوان ءِ توکا بندات ءَ یک کلوہے کہ مئے بانکیں سنگینیں گوہارے، آ گوشی کہ نشہ ءِ سرا گپ بجاں کمکے و جہد کنیں، بانک تسلیمہ چہ آپسرا چہ تو مارا یک خاصیں کلوہے راہی کتا و تو گوشتا تو لوٹ کتا کہ اے نشہ ءِ بابت ءَ چیزے گپ بجاں و بارہا ما وتی گوہار شمارا اے گپا گوشگ لوٹیں کہ ریڈیو پاکستان تربت ہر وہدا دائما ہر پروگرامانی توکا ہر یک دو روچ ءَ چہ پد اے نشہ ءِ شومیں سلگت و سلکاری بابت ءَ گپ و تران کنت انت، بلے پدا تئی فرمائش ءِ پدا گڑا کمو دانک نشہ ءِ بابت ءَ گوشنت کہ نشہ مستریں تاوان پہ چاگرد ءَ، نشہ ءِ مستریں تاوان پہ چاگرد ءَ چی بہ بیتیں؟ نشہ عقل ءِ مستریں دژمن انت۔ انسان ءِ زند ءِ دیمروی، زانت، فکر، لیکہ و راج دوستی، نیک راہی، سیادی، وارثی، ہمساہگی ءَ بگر داں چاگرد ءِ درہائیں راہبندانی واستا انسان ءِ سالم بوگ اژدری و المی انت یا المی و اژدری انت۔ انسان ہما وہدا انسان لیکگ بیت انت کہ آئی ءِ زانت و عقل کامل بہ بنت، پہ مردمگری، وش اخلاقی ءَ گوں چاگرد ءِ مردماں پیش بئیت و سرگ دنیا ءِ توکا و سک باز انت، بلے سرگ انسان گوشگ نہ بنت۔ انسان ءِ عقل و زانت پہ آزگ لازمی چیزے و ایشی ءِ مستریں دژمن نشہ انت و ما باید انت کہ وتی چاگرد ءَ نشہ ءِ رکینگ ءِ جہد ءَ بکنیں۔ مئے گوں شمئے درستانی ذمہ واری ایں۔ اے نہ ایں کہ ما جنینی و منی کار نہ ایں، اے نہ ایں کہ ما گونڈینی و منی کار نہ ایں، و اے نہ ایں کہ ما پیرینی و منی کار نہ ایں، یا اے نہ ایں کہ من چیا، اے من چیا ہمارا برباد کتا کہ منی مسئلہ نہ ایں۔ منی و تئی مسئلہ ایں، منی تئی چاگرد ءِ مسئلہ ایں، منی تئی بلوچ راج ءِ مسئلہ ایں۔ انسان ءَ کہ اشرف المخلوقات بوگ ءِ تاج پہ علم و زانت ءِ بنیاد ءَ کہ دیگ بوتا، علم و زانت ءِ مستریں بنجاہ عقل انت۔ ما اگاں علم ءِ بنجاہ ما دارگ یا کہ برباد کنگ ءِ جہد ءَ بکناں، چہ انسانیت ءِ بنیادی رہبندانی ہلاپ ورزی کنوک گوشگ بہ۔ او اللہ تبارک و تعالی ءَ انسان ءَ را عقل، زانت ءِ واہند کتگ۔ اے چہ اللہ ءِ نیمگ ءَ مزنیں نعمت انت کہ انسان ءَ را دیگ بوتگ انت۔ باید انت کہ ما اے نعمتانی قدر ءَ بکنیں۔ وہدے کہ انسان وتی جاہ و بستار یا پجا بیاریت وتی جاہ و بستار ءَ را، گڑا انسان دست کنڈی نہ کنت، شیجوک نہ جنت، چہ نشہ ءِ پیمیں، چہ نشہ وڑیں چیزاں چہ وتارا دور داریت۔ دومی چیز کہ نشہ انسان ءِ صحت ءِ واسطہ ہم مزنیں ہرابیں چیزے۔ انسان وتی دیمروی ءَ لوٹیت، گڑا وتی جان دراہی ءِ ہیال ءَ دارگ المی انت۔ پرچا کہ انسان ءِ جان دراہی و عقل و ہوش بنیادی و ہژدری چیز انت۔ من وتی گلیں گوشداروکاں گوشاں کہ تسلیمہ چہ آپسرا تو لوٹ کتگ ءَ نشہ ءِ بابت ءَ چیزے دانک ما گوشت، بلے مئے مرچیگیں بنگپ و سرحال نشہ نہ انت، بلے کسے اگاں گپ جنگ لوٹیت ءَ گپ جت کت کنت۔ مرچی ما دلترکی ءِ بارہ ءَ گپ جنیں۔ دلترکی بلوچ ءَ گوشتگ کہ مئے بلوچ راج ءِ توکا ہم دلترکیں مردم سک باز آں کہ گونڈیں گونڈیں ہبر ءَ دلترک باں۔ بالفرض آ اشی ترا پت لوٹی یا مات لوٹی یا مستریں گوہار لوٹی یا مستریں برات لوٹی یا استاد لوٹی یا بوس لوٹی، دپتر و کارجاہ ءِ کارگس ءِ ہما سرکماش کہ مستریں، ہما ترا لوٹی، ہما ہیڈ لوٹی، سی ای او لوٹیت، گڑا ہمے گپا اے ہنچو دلترک بی کہ وتی جان ءِ گوشتا وارت، وتی ہونا ہم وارت۔ بلے اے یک ردیں سلیں حرکتے، ایشی چہ ما وتارا برکینیں، پرچہ کہ بلوچ ءَ گوشتا دست مزور و دل ملرز۔ بلے ما ہنگا گندیں کہ مئے دست نہ زرتا، پدا ہم مئے دل پرچہ لرزیت، اے نوں یک گپے۔ مئے مرچیگیں بنگپ ہمیش انت۔ او دیوان ءِ تہا نوں ما کائیں، منی دیما ایریں غنی حمل ءِ شعر کہ اے جوانیں شعر شمئے کلانی ناما ندریں، مراد علی مہر ءِ ناما ندریں، منی بانکیں گوہارانی ناما ندریں، منی سنگینیں ماتانی ناما ندریں، منی سنگینیں گران تبیں پیریں بلیانی ناما، پیرکانی ناما، و درستانی ناما، چکانی ناما، گوہارکانی ناما، درستانی ناما ندریں۔ گڑا دلگوشا گوں غنی حمل ءِ اے جوانیں پربندا بکنیت۔ پہ تئی سرا قربان باں مرچی بجل باندا برو۔ دردوں دل ءِ درمان باں مرچی بجل باندا برو۔ ندراں تئی درجیں دپ ءَ پرچا تو چو اشتاپی ئے، تو کہ روئے حیران باں مرچی بجل باندا برو۔ تو کہ منا یل دے روئے امروز پہ من آس بیت۔ زہیروں تئی زیران باں مرچی بجل باندا برو۔ تو چو اناگاہا مدے مرگے منا مستاگیا، بے تو مراں بیران باں مرچی بجل باندا برو۔ بیگواہ مکن تو چہ غنی مہرانی شدیں لذتا۔ گوں تو شپے دیوان باں مرچی بجل باندا برو۔ درداں دل ءِ درمان باں مرچی بجل باندا برو۔ تو کہ روئے حیران باں مرچی بجل باندا برو۔ شنگیں زلپانی تاب پہمگی انت۔ لنٹے بچکند گلاب پہمگی انت۔ تو نہ پہمے منا چو ارزانا، مارا تئی ٹہل و داب پہمگی انت یا پہمگی انت۔ گوں مرادا ببیت دیوانے کہ مراد بے حساب پہمگی انت۔ و شنگیں زلپانی تاب پہمگی انت، لنٹ ءِ بچکند گلاب پہمگی انت، تو نہ پہمے منا چو ارزانا، مارا تئی ٹہل و داب پہمگی انت۔ گوں مرادا بہ بیت دیوانے کہ مراد بے حساب پہمگی انت۔ مڑدراں گوشنت کہ ڈہل ءِ توار نزیک ءَ گوشاں کر کنت و پمیشکا اے پہ دوری وش انت۔ ہر چیزے یا ہر شریں چیزے یا کارے نزیک ءَ بلکیں چو براہدار مہ بیتیں، چو کہ آئی ءِ نام و توار انت۔ و پمیشکا بلوچ ءَ گوشتگ کہ ڈہل ءِ توار پہ دوری ءَ وش انت، ڈہل ءِ توار پہ دوری ءَ سک وش انت۔ گوشی دوست ءَ گندے بہ مگرے، دوست ءَ گندے ناں بلکنا بگرے، دوست ءَ گندے بگرے و دژمن ءَ گندے بکن۔ ایشی ءِ گپ ءِ مقصد مول و مراد ایش انت کہ دوست دوست انت و آئی ءِ گورا وتی دل ءِ زنگاں بریچ، غماں تالان کن، بلے اگاں دژمن ءَ گندے، آئی ءِ دیما وتی نزوری و کم توانی ءَ آشکار مکن و وتارا دژمن شات ہم مکن۔ جی ہو۔ مڑداراں، شمئے ٹیلیفون مارا انگت ءَ نیاتکگ انت، بلکنا 0852414370 ءِ سرا مارا پکار انت۔ من زاناں کہ پی ٹی سی ایل نہ لگاں یا کہ شما جنگا نہ ات تو مکان شو۔ جی، اتکگے، شر اتکگے۔ او، ماشاءاللہ۔ گپ۔ جی، السلام علیکم۔ جی واجہ، کئے چہ کجا چہ؟ منی نزا نور ایں۔ نور چہ تجابان ءَ چہ سر۔ جی، جی، نور۔ آواز صاف و سلہ ءَ پیداگیں شمئے کرا۔ آواز سر، ہمروچی نا چہ کمک جہلتر مرچی۔ مرچی ہمک روچگی نا چہ کم و جہلتریں۔ برل۔ اللہ کہ ما بوسی یعنی جہل نہیں۔ اچھا، مقصد کمک جہل ایں، بلے گوش دارگ۔ کمک جہل ایں۔ انگت جہل ایں، پذیر جان، برے کمک کوٹینے۔ انو شرتر بو من نزاں۔ اگاں نا؟ جی سر، ریڈیو آواز جہل ایں، بلے من کہنا شر بو۔ نہ، چہ نو شر بوتی نزاں۔ جی، جی۔ آہا، نور چہ تجابان ءَ چہ مئے گوما ہمراہداری کنگ ءَ، مرچی ما گپ جنگ ءَ ایں کہ بازیں چاگرد ءِ توکا بازیں انچیں مردم ہستن کہ آ یکے اگاں آہانا توار پر بجاں، گڑا آ مستریں مردمے، آئی ءِ جند ءِ ذمہ واریں مردمے، گڑا آ سک دل ترک و دل پٹ بی۔ او اے دل ترکی و دل پٹی ءَ شما چون گندے؟ پرچہ کہ بلوچ ءَ گوشتہ دست مزور و دل مہ لرز، ایشی چہ باوجود انگت ءَ مئے دل لرزی، ایشی سبب چی ایں؟ جی سر، ایشی سبب باز کہ یک مستریں مردمے ترا توار جن، تو چاہتا چہ حیران بے، تو نزان کہ بھئی من چہ کار کت کہ ایشی توار جن، تو وت چہ جیڑگا لگے گو نا۔ جی، جی۔ مستریں مسئلہ ہمیش انت، تو ایشی منا توار جن لازم ہے، کارے بوتا کہ ایشی منا توار جن، ہمیشی چہ جی، بالکل، بالکل، بالکل۔ باز جوانیں ہبرے اور اے ہم یک مسترین عزتے مئے بلوچ راجمانا۔ بلے ما ہر وہدا ما مزنینانی دیوانا نشتگیں، ما وتی پیرکانی دیوانا نشتگیں، وتی کماشانی دیوانا نشتگیں، بلے ما ہچبر گپ نہ جتا، ما تہنا گپ گوش داشتا۔ بلے نونیں زمانگ ءِ، نونیں دور ءِ، اے دہر ءِ مردم، اے بریگی مردم گونڈیناں گڑا آ دیوان ہماہانی بڈائیں، بلکنا پیریناں گوشاں، تو نہ زانے تو بس کن، ما ایجوکیٹڈ اوں، ما ونتا، ما گیشتر زانیں۔ او آئی را چلک چلکیں ما، او چماں گوں چماں ملارینے گپ جاں۔ بلے مئے وہد و باریگاں چو نہ بوتا، مجال نہ ایں کہ ما دیوان بوتا، ما و دیوانا نشتگیں، بلے ما تہنا گپ گوش داشتا، پہ ورگ ءِ واسطہ، دستانی شودگ ءِ واسطہ، و ورگانی آرگ ءِ واسطہ ما اودا دیوان اٹینڈ کتا۔ و دیوانا ہم ما نشتگیں۔ نو سر، انو آ زمانہ کوئی نو کا سر چکن چک کہ مہمان دستم بشود۔ گندے، اے چونیں بژنیں ہبرے، اے چونیں ہرابیں ہبرے۔ جی سر، ہمے گپ ءَ من بنت دومی تو نشہ ءِ بارہ ءَ گپ ءَ۔ جی، جی۔ نشہ ہما شومیں عادت ءَ من خیال ءَ مئے چاگرد ءَ روچ پہ روچ پشت ءَ بران ایں، بلے دیم ءَ چوڑیا برت کناں۔ بلے۔ و ما دزبندی کنیں گوں ہما پت ءُ ماتاں کہ آیانی کجام بھی چھٹی، کجام کاریاں وانگی ءِ چیزاں حال ءَ بگریں کہ باریں مئے چک وانگ ءَ یا چے کار کنگ ءَ۔ بلے۔ جی سر۔ جی، جی، بالکل صحیح گوشگ ءَ، آہاں جست کنگی۔ جی، جی، آہاں جست کنگی، جست گرگی، بلے تئی ٹیلیفون سسٹ جدا بوت۔ نور چہ تجابان ءَ کہ مئے کالرے و ماشاءاللہ مرچاں ریگولر کال کنگ ءَ، چو اندگہ مئے کالرانی وڑا۔ و شما جہد بکنے 0852414370 ءِ سرا، شمئے ٹیلیفون اگاں نہ لگنت، گڑا شمارا اجازت ایں پلے پشتا آہگے۔ بلے چوش کہ نور تجابان ءَ چہ آئی ءَ جتگ ات و زیکیں روچ ءَ یک فرمائشے کتگ ات، مئے دوست و دوزواہیں گوشداروک یا مئے دوستیں گوشداروک ءِ، رفیق بہار ءِ، جی، بلے آ فرمائش پیلہ و سرجم نہ بوت۔ من نزاناں کجام ات، بلے ما جہد کنیں کہ پدا واجہ رفیق بیت مارا سرپدی بدنت۔ جی، السلام علیکم، یک ٹیلیفون ءَ۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چے؟ حیدر علی۔ ہاں، ہاں، تو پر ہچ سرپد نہ بے، تو ریڈیو آواز کنے برز و بلند دانکہ ما کسیں کر بہ بے۔ چابی؟ منی؟ جی، جی، منی ہے؟ دگہ حال کا سر، واش برابر ہے؟ بالکل، الحمدللہ۔ ما نوں گوں تو گپا ہوں، بلے من دگہ کی گوں بھی گپا ہتوں۔ منی تو کوئی کوالٹی ہستیں کہ من بیک وقت چار پنچ مردم گوں گپ جی، بلے دومی مردم را معلوم ہم نہ بی۔ جی۔ ما حیدر جان، حیدر جان، ما مرچی دل ترکی بارا گپ جنیں کہ بازیں مردم گونڈیں گونڈیں گپاں دل ترک بی، بازیں چاگرد توکا، اے دل ترکی و چوناہا یک ایشیں کہ نقصان انت، تاوان بار انت، و وتی ہونے کم کنگیں، وتی گوشتے کم کنگیں، وتی جانے گوشتے ورگیں۔ ہاں، کول مزاری ما ساری ابھی تو موت ہمیں شکار بوتگیں دل ترک، ماشاءاللہ مرچا دل ترک نہ بس۔ اچھا، شر، شر۔ گڑا چونی ات اے دل ترکی، اے دل ترکی ات عادت؟ اچھا، شر، زبردست، شر خبرے، شر خبرے۔ یا خاصیں پیغامے اگن تو دیگ لوٹے مئے گلیں راج ءَ؟ سلام بات سر۔ وش وش۔ جی، جی، وش وش، دل بات، سلامت بات۔ آہگے گوں ما ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے۔ یک جی ٹیلیفون شمئے نہ لگگا انت، بلے رنگ کاہاں سرنت روانت۔ 0852414370 سرا ما ہم ودارا ہیں کہ شمئے ٹیلیفون بیا انت تو مارا سر بہ با۔ جی، السلام علیکم۔ ہلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی واجہ۔ جی، جی، جی واجہ برات، منا گوں تو گپے ہستیں۔ جی، جی، بلے، بلے۔ جی، منی پتا بزاں محمد عمر ءَ چہ سیتگر ءَ گپ جا گوں تو۔ بلے، بلے، ٹھیک ہیں۔ او، شونازکارے۔ جی، جی۔ شونازکارے منی نام و بی نظیر ہے۔ بلے۔ بزاں بند کنگ بوتگا، منی مات زیان من ہمیں شکایت ہستیں کہ تئی جی، جی، بگوش وتی۔ کارے زمان اشکو تیرے کما۔ جی، جی۔ ہمیں گوشگائیں۔ جی، جی۔ ہمیں مرد گوشگائیں کہ بزاں دوریں علاقہ مردم اتک نہ کناں، گڑا اے نمبر سرا رابطہ بکناں۔ بلے، بلے۔ نمبر من زرت جت، بزاں منی پتا جت، بزاں منی پتا وانگ نہ زانت، آئی ءَ گوں بزاں چی نمبر شناسکارگا بگوش۔ جی، جی۔ فون ذریعہ۔ بلے، بلے۔ اچھا، من ترا گپے گوشگ لوٹیں۔ انو ترا، تئی کرا قلم ہستیں، ہاں۔ کاغذ ہستیں، من ترا نمبرے گوشیں، نمبرے نہ گوشیں، من ترا نمبرے گوشیں، ہمیں نمبر نوشتہ بکن، پدا اے نمبر کہ تو نوشتہ کنے، پدا ہمیں نمبر سرا، پدا منا ہمیں چیئے، منا یک میسج بدے کہ اے نمبر منی جندے نمبر ہے۔ پرچہ ما زاناں کہ منی نمبر چہ شمئے کرا نیست نا، نو وارد نمبر منی است۔ واجہ برات تکلیف ہے، ورا من وت شونازکار نمبر تئی سرا میسج بکناں تو ہما مردا سر۔ بالکل ما سر کناں، بالکل منی نمبر است تئی کرا۔ آو، ہمیشی جتا نو۔ ایشی میسج نہ بی، اے آوڑے لینڈ لائن نمبر ہے، او دگہ نمبر من ترا گوشی نبشتہ بکاں۔ انو قلم ءَ بزور نبشتہ بکن۔ جی، جی، ہم نبشتہ کن۔ آؤ۔ جی، جی، 0321۔ بری بابا چی پدا ریڈیو چی آواز گوش کنگا۔ جی، جی، 0321۔ ہاں، لکھتا۔ جی، آؤ۔ 25551، 2 5، ہاں۔ لکھتی۔ اچھا، 1878، 1878۔ ہاں، لکھتی۔ آؤ، لکھتی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، منی جی، پدا مئے گونڈوانی جمع کتگ ءَ دور کن واجہ حمید ماسٹر نامی، میتھ ٹیچر ایں۔ جی، جی۔ ایشی ءَ را ما داتگ، ایشی ءَ مستری کتگ گونڈوانی وتی پیپر ہمیں کہ جمع با ہمیشہ مارا بدے بزاں ہمانی جمع کن۔ ایشی ءَ را کہ داتگ اودا برتانتی مردمانا نداتگ انتی۔ اودا برتانتی دوری داتگ۔ پدا دپتر ءِ مردمانی کرا روئے وڑ گوشئے، پدا گریبیں مردم ءَ جنگ ءَ پاد کا گوشی، تو مئے نام نی برو، تئی نام بلاک کتا۔ نہ، نام بلاک نہ کن انشاءاللہ۔ انشاءاللہ، ماسٹر محمد امین ءِ زہگ و مئے برازتک و مئے ہم زہگ ءِ، برل باز وشی بوت کہ شما اے یک جیڑہ دیما آورت و واجہ برات منا دیری گوشدارگ، ما وقتے کہ تئی دیوان بوتگا، 2 آدگت 3 آلتگا۔ ما گوش داشتا بزاں ما آموشی گوش داروکی بوتگوں۔ جی، جی، مرچی تو اتکگے شر کت، تو اتکگے، ہما ٹائم ءَ کہ من 2011 ءَ، 12 ءَ یا 13 ءَ کہ 2 بجے تا 3 بجے منی یکیں تہنا منی دیوان بوتا، شما گوش داشتا، بلے شما آموش بوتگے۔ شما چیا گپ نہ جتا؟ منا شما سک باز دوستی بوتا دیوان ءَ، ما دیوان گوش داشتا راشد ءِ، جی، جی۔ جلیل احمد ءِ، بلے، او بلے۔ سجینانی دیوان گوش داشتا، من فون کت نہ کتا۔ جی، جی۔ مرچاں ما گبری۔ ہن نا، ماشاءاللہ تو چون وش گپ جنگا ئے، بچا مرچی ما گبرائینگے سر گپ جنگا ئے، تو نہ گبرائینگا ئے، تو چون شوق شوق گپ جنگا ئے، تو چون سرپدی مردمے ئے، تو چون زبر ئے، بلے منی گوما گوہار ہمے وعدہ بکن کہ ما ہر روچ فون کن۔ منی نیمگا سلام برسی، من سلام دیگ لوٹی مردماناں۔ باز منا وشی بی، شان شریں گپ جتا، ما باز سکتا شان چی۔ ہاں، ہاں، بگوش کہ دیدارا۔ بلے، جی، تئی لائن ڈراپ بوت۔ آہگے گوں ما جوڑگے گوں دل ءِ جہلانکا منتواراں کہ تو اتکے۔ یک وشیں و زیبداریں پربندے شمئے کلانی ناما ندر کنیں، دوستانی ناما ندر کنیں، و وتی گوہاروکے ناما ہم ندر کنیں، بلے اے ٹیلیفون ءَ چہ پد، اے ٹیلیفون ءَ آوار کنیں۔ دل چو بے دگا ترہیتیں، وشیں پربندے۔ ولے مئے گوٹو وش نہ نا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، اللہ ترا بیاری، ایاز حسرت۔ وش اتکے۔ سلامت بات سر۔ جی۔ وژنام بات سر، جوڑ وشے۔ شکر ہے۔ ایاز حسرت مئے گوہاروکیں انور نام خیر من جست نہ کو، بلے ماسٹر امین نے چوکیں شیتگرا۔ آ گوشی من گوشتا من گھبرائیں، من گپ نہ جی، ماشاءاللہ چون وش گپے جا۔ شر گپے نہ جتے نظام۔ بالکل سر، بالکل۔ ہاں، ہاں۔ جی، تو نوں مارا بگوش کہ گھبراہٹ یا دل ترکی سرا تو مارا چی سرپدی دی، در حقیقت چی ہے؟ ہاں سر جی، ماشاءاللہ باز وشیں بن گپے سرا گپا ہے سر۔ ما بچاراں کہ اے چیز و شر ہے نا کہ یک مردمے فرض کن یکے را گوشی کہ فرض کن آ تی مری تی فتارا حال دیں تو بچے اے شریں چیز کہ ایشی توکا فرض کن ما ترس یعنی مان بی مردمے توکا نا۔ تو باز انچیں مردم بی استے ما چاگرد توکا کہتے ہیں کہ فرض کن یک ہمسائگی فرض کن مڑتگا نوں اے ادا ہمیں مردموں وتی ہونارا کم کتا کہ برے ڈنا چی بوگا ہیں۔ جی، جی۔ فلان جاگہ چی کوکارے پیداک ہے اور پیپک والا آواز دن تو اے ادا کوکار، اے ادا پریشان ہے۔ جی۔ چہ وتی طرفا چی کہ بھئی بارے اعلانی بوگا ہیں، چی بوگا ہیں۔ اچھا، آواز چہ دور ہم گوشا کپے تو مردم ہمیں چیزا فرض کن جیڑی ہر وقت نا۔ گوش ہم دروگ بندا۔ اے، یعنی اے جی ہو، اے نوں پدا اے ہمے دل ترکی خراب میں، پرچا انچیں مردم میں چاگرد توکا فرض کن ہست، ہما بی پی ءِ مریض بی بنتیں، تو اے وڑے پدا دل ترکی ایشانی واسطہ پدا بلائیں مصیبت بن کہ گونڈے کوکاری بی بی یا کہ یا جاگہ یا دگہ پٹاسکے توار بی بی فرض کن، اے وڑے پدا ہما پریشانی خراب ہیں۔ بعضی انسان ہر وقت ہر ٹائم وتی ہما دلارا فرض کن پر بکن، اور یک انسانی کہ ہچی نہ کتا، چلو یک گوشی وتی پتا حال دی تو اے مسئلہ ہی نہیں، تو بعد انسان گھبرائنے کے کوشش ہچ بر مہ کنتے۔ مہ کنتے، مہ کنتے۔ آ مردم کہ نہ گھبرائینی یا دیمروی کن، آ کہ گھبرائینی گڑا کپیت۔ بالکل سر۔ آئی دست و پاد یلہ دیا۔ ایاز حسرت باز جوانیں گپ جت، سرپدیں گپ جت۔ او تی خاصیں کلوہے ہستیں تو دات کت کنے دیوانے توکا۔ نا، سلامت بات سر، ہر وقت۔ جی۔ سلامت بات۔ وش وش دل۔ مہربانی۔ مہربانی۔ سلامتی، سلامتی، وش وش دل بات۔ ایاز حسرت کہ باز جوانیں رنگے گپے جت۔ دل چو بے دگا ترہیتیں۔ اے دل ءِ حال ایں منی، برال منی گوما نبی گڑا گوش داریں مراد بخش آپسری ءَ۔ دل چو بے دگا درہیتیں، دل چو بے دگا درہیتیں، اے دل ءِ حال ایں منی انگتا جوریں بداں گوں، انگتا جوریں بداں گوں، دل لگت مالیں منی۔ اے منی پلیں جوانی شت کجا سوپی نزیر۔ اے منی پلیں جوانی شت کجا سوپی نزیر۔ گندگا انچو دراہاں، گندگا انچو دراہاں، عمر 100 سالیں منی، دل چو بے دگا درہیتیں، اے دل ءِ حالیں منی، انگتا جوریں بداں گوں، دل لگت مالیں منی، دل لگت مالیں منی۔ جی، گوشنت کہ زوراک و تیاریں مردما دست کہ مرسیت گندے نا، گڑا کسترین سرا مردم زہرشانی کنگا کنتیں و آئی سرا زہرشانی کنتیں۔ ایشی مثال درور ایش انت کہ اگاں ہر تمرد و گمراہ انت، بلے دست نہ دنت و آئی ءِ کرگ ءَ پالام کنگ ءِ واستہ ہمے نوشی و بے وسی ءَ آ ظاہر و پدر کنت۔ پمشکا بلوچ ءَ گوشتگ کہ دستے گوں ہرا نہ رسیت، کرگ ءَ پالام کنت۔ شمئے ٹیلیفونانی مارا ودار انت، 0852414370 ءِ سرا یک ٹیلیفونے اتکا جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من عبدالباقی جاپان گوں شما ہمراہداری کنگا آں۔ جی، عبدالباقی جاپان، مرچی ما دل ترکی ءِ سرا، دل پٹی ءِ سرا گپ جنگا ایں کہ بازیں انچیں مردماں کہ وت سرا وت دل ترک و دل پٹ باں، پمشکا بلوچاں ہم گوشتا کہ دست مزور و دل ملرز، بلے ایشی چی باوجود انگا مردم دل ترک باں۔ نوں ایشی بنکی سبب چی انت؟ تو اے سرحال ءِ بنگپا چے مارا سرپدی دیگ لوٹے؟ و تو وت ہم بگوش کہ تو ہم بازیں معاملاتانی توکا انچو بوتگے یا ہناں؟ سر باز وش۔ جی سر، چونیں گپا دل ترکی سر، مطلب ہمارا کہ دل تپرگا تو بھی دل پریشان کہ بھی، ذمہ داری یک جاگہے ءَ ترا دیگ بہ بی، آ دیمے مردم استیں اے علاقہ ءَ مہ بی، دگہ ہلکہ ءَ بہ بی۔ جی، جی۔ تو آ استیں نوک یہ خدا نخواستہ آگا بہ بی، سال یا بعد ہما جاگہ ءِ سنبھالگا یا کہ تو ٹھیکیداری ئے یا کہ تو ہما کار مکمل کتا بی، کار چارگا بلے روچیں۔ اور سر تو ہما روچا مطلب استیں پریشان دل ترک ئے۔ جی، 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 جی۔ تو بوتگے وت پریکٹیکل لائف ءَ تو ہم انچو؟ سر، من بوتگاں، ہو سر، اے چیز بارا بوتگاں، ہو سر۔ دومی من وا قدیر جان چونائے گپا ہچ باز مطلب سر ٹیلیفون ءِ ہما گھنٹی ءِ سرا مطلب دل ترک ہم بی۔ من بلے سر صرف اور صرف ہما نام لکھتگاں، صرف یک نامے کیت، من ہمائی ءِ سرا سر کم سے دل ترک باں، بس سر کہ منی 1000 سنگتاں، اگاں 2000 سنگت سر، من کسی سرا دل ترک نہ باں، صرف آ یک فونے آ وصل نہیں ہے، اگر 4 ماہ سرا کہ 3 ماہ سرا کہ ما ہمائی ءِ بارہ سر دل ترک باں، بس آئی سر اللہ شکر ہے، ما وتی کار سرا، وتی ڈیوٹی سرا انجام۔ جی، ما زانیں کجام وہد ءَ دل ترک باں، پہ دل ما ہما وہد ءَ دل ترک باں کہ یک گونڈوے آواز گندے ڈن۔ ذمہ داری باز باں، جی۔ ذمہ داری باز باں، ذمہ داری ہے ہما کتگیں کار ہم مردمی چیک کنگا بیت ہیں۔ نوں تو پریشان بے کہ بھئی منی کار بارے مکمل ہے یا مکمل نہ ہے، یا جی، کہ ما جی۔ پاس تاں یا فیل تاں۔ یا کہ چونکا مردم سر اے چیز بارہ ہم دل ترک بکاں، جیسا کہ ما مرچی بلڈنگ بستا، جی، جی۔ سال یا بعد واجکار آگاں چیک کنگے سر ایشی ہے، اور مرچی فائنل روچ ہیں۔ سر اے روچ ما پریشان باں کہ بھائی منی کار سر کار بوت بھی ندی گورنمنٹ یا کہ منی بل من رسید نہ رسید دیم سر، اے چیز سر بارہ ما من جات باقی جاپان کم باز پریشان باں۔ جی، جی، عبدالباقی جاپان میں ریڈیو توار نو چونیں کہ پذیر صاحب ہوں گوما لائن سرا جڑتا۔ بالکل سر، برابر ہیں، بلے سر، ما انو تئی گوما گوانکو سر ہم ترانا ما ریڈیو بند کرو سر۔ نہ، نہ، آ ٹائم کہ تو گوش دارگ تے فون پیسر شر ات۔ سر، اوکے ہیں سر۔ اوکے، اوکے، اوکے۔ لک منتوار اپڈیٹ دیگے، آہگے گوما ہمراہداری کنگے گوں دل جہلانکا منتوار۔ بلے ٹیلیفون آوار گیجیں پذیر کریم نودزی وش اتکے دیوانا۔ ہیلو، جی پذیر صاحب۔ السلام علیکم سر۔ جی وعلیکم السلام، وعلیکم السلام۔ وش اتکے دیوانے تہا۔ وش ات، وشنام بات سر، گوں جاوید صالح ءُ گوں گلیں گوشداروکاں۔ بچا، وشنام بات سر۔ تو انگت ءَ پدا سر گوشے نا، سر ما گوش نا، من ترا زیگ گوشت۔ سر، سر قدیر جان گوشاں گڑا۔ ہاں، قدیر، قدیر بگوش بس، یک جانے پر کنے میں دل ہوں وشتر بی۔ پذیر جان، تو مارا بگوش کہ مرچی ما دل ترکی سر گپ جنگا ہاں، تو وت ہم چوشیں بازیں موقع نوبت اتکا کہ تو دل ترک بوتگے؟ سچی باز وشیں موضوع چنا، دل ترکی گیشتر ہما مردمے کہ آئی تک خود اعتمادی نہ بی، سر ہچ یقین نہ بی۔ جی، جی۔ باقی ایشی کہ واقعی مردمارا مستریں مردمے، مثلاً منا مردم اسٹیشن ڈائریکٹر ات، بلوٹک برو پذیر توار کنو، ما ہمیں راہ کم کہ پیداک بیں، کہ منا بلے سر چا لوٹگائیں۔ جی، بلے منی شکایتی، بلے کارے من آئی منو گوشتہ نہ کتا۔ جی، جی۔ کم کہ تو دل جان، بلے چیزی مردم و اچو دل پٹ بی بقول باقی جاپان صاحب ہے گا۔ اگر فون چیزی کا تو لرزی ہوا شپا بکن کہ توارے بکن، چیزی بکن، بلے خود اعتمادی تا پیداک بکن۔ جی، جی۔ اور وتی ہرچ کارے کنے، وتی کارے سرا بالکل تو یقین بکن۔ اگر کارے تا تی غلطی ہم بیت، پدا ہم تی اصلاح پر نیکسٹ ٹائم تو پدا شر کنے۔ شر کنے، بالکل، بالکل۔ خود اعتمادی بلائیں جوانیں چیزے۔ منی جند سا ہر چوڑیں چیزے کہ من گھبرا، من بالکل نہ گھبرا، نہ صرف من یک مردمے فون کہ آ منا توار کم گھبرات بی، آ منی مستریں برات منیر احمد نودزی صاحب کہ ایجوکیشن تہا ہیں۔ جی، جی۔ آ من ہر ٹائم فون کم، من ہر ٹائم توار کم، ہمیں من تک گھبرات بی۔ چی وجہ چی ہیں؟ سبب چی ہیں؟ دور ہیں چہ تو چی؟ ہاں۔ ما آئی تا کو قبض دے من چیا تو بارے من کارے گوشتے نہ بو، بارے کہ منی دگہ ذاتی چیزے ساز برا لائی فون اچ پد ما فون دی یار کہ امن آواز کم کے باز نہ کم کو چو منیر صاحب ہے کم چو پریشان بھی۔ جی، جی۔ پر چی بلے چو ما زیادہ نہ بس سر۔ زیادہ نہ بے، زیادہ نہ بے۔ من چو نہ زاناں کجا وہدا پریشان با۔ ما ہچ وہدا نہ با۔ باز اچھے اور جی، جی۔ دوستیں گلیں گوشداروکاں منی پر مہریں سلام گوں ہمراہ ترا و ہمراہ جاوید طاہر ءَ گوں۔ جی، تو ہم سلامت بات ئے، وش و وشدل بات ئے، آہگے گوں ما جوڑگے گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ شما مئے انجینئر ئے، شما مئے توار ءَ سر کنائینگ ءَ دور و در، یک ٹیلیفونی انگت ءَ ما جہد کنیں کہ آوار بکنیں۔ خوش قسمت ءَ چاریں کئے بیتیں و چے گوشگ لوٹی، گڑا آئی ءِ ہم یک فرمائشے ما یقیناً شما گوشارے ندر کنیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ جوڑتگے؟ ڈاڈے وشے، برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ شکر الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، ڈاڈے برابر ہیں، زرنگے۔ شکر اللہ۔ عبدالواحد چہ کلاہو۔ عبدالواحد چہ کلاہو گوں ہمراہداری کنگے۔ عبدالواحد، کلاہو میں آواز صاف ہیں، سلہ ہیں شمے گورا؟ آواز شر ہیں۔ شر ہیں۔ بری بری کمو جہلی بی، بری بری شر ہیں، بلے خراب نہ، نہ، وش ہیں، جوڑ ہیں۔ اچھا، وش ہیں، جوڑ ہیں۔ عبدالواحد، تو چی کنگا ہے؟ کار کس، چی کنے؟ کار چی کنے؟ کار ما ملکاں، شہراں، ڈگاراں، ہمیشہ۔ اچھا، ملکاں، تئی ملکانی تہا چی ہستیں؟ ملکانی زیادہ ہچی نیست، سر، بس رمگ یلہ واں، پاس یلہ واں، ہر گوگ یلہ واں، ملک پال نہ۔ اچھا، ملکاں مرگ۔ نائی بی، سال سرا یک نائی بی بی، بس ہمیں نائی۔ ہاں، ہمیں نائی۔ جی، جی، دگہ تو کار کسب نہ کنگا ہے؟ دگہ کار نہیں، من کم پاد ماد لنگاں شر نہ۔ اچھا، پاد لنگا۔ وجہ سبب چی بوتا تی پادانی لنگی ہے، خرابی ہے؟ منی یکے ٹرانسفارمے کپتا، منی پاد سرا، پاد پروشتا۔ اے بلاہیں ٹرانس تی پادانی سرا کپتا، فو، چون؟ ہاں، ہمے ٹیم ءَ برزا کہ لائن ءِ ٹیم با، ہمیشہ چیل کوپی بارے چنچو سیز۔ اوہو، گڑا باز، باز افسوس ہے۔ من کپتگاں۔ بلے، باز افسوس پدا گڑا ہمے منی پاد وہ واب بوتا نا، من کراچی ءَ شتوں۔ بلے۔ من کراچی نیمگا کمو یکیں کمو جوڑیں۔ جی، جی۔ نو، جی۔ آ جاگہ کہ پرشتہ آ نو شر نہ، واب ایں، اودا مکسر روگا اینگو آنگو چیز نہ بی۔ بلے۔ بلے اے دگہ پاد کہ منی سلامتی پاد انت، ہمے پدا واب ءَ مکسر روگ نہ باں، اوشتگ نہ باں، نندگ ءَ درد جنانی۔ اوہو، اللہ، اللہ شکر اللہ۔ بہرحال، اللہ ترا شفا بداں۔ ما یقین بزان، یقین بزان کہ دل پدرد بوتے۔ تئی اے حالت کہ ما اشکت کہ اللہ تبارک و تعالی اے اچھی ما دیریں گوشداروکے ہاں، 2003 ءَ چہ ما شمئے گوشداروکے ہاں۔ ما ہاں زامران ٹائم ءَ، زامرانی ہاں چونا۔ بلے۔ ما ٹائم ءَ پسان بوتگ، رمگا بوتگ، ما ریڈیو گونی تننگا انگا ہما ریڈیو گونڈکی نے کسانی نے تننگا۔ اللہ شکر خراب بھی نہیں نا۔ سک دیری ما 2000 ءَ، جی، جی۔ 2000 ادا اتکگیں ہو۔ جی، جی، 2000 اتکگیں، ماشاءاللہ۔ 21 سال۔ جی، جی، ترا زوریں، ترا زوریں، ترا زوریں۔ جی۔ ہاں، 926 ءَ کٹ کو جذباتی بہ منا بری دات ء مرچی ہی گوشت۔ جی عبدالواحد، تئی لک منت وار گوشدارگ، دوستدارگ ء آہگ ء گوں ما ہمراہداری کنگ ء، ما چہ تو چی لوٹے اجازت۔ ترے گپ پیش ء لاک بیگاہ نمبر را دے یا من نمبر ء بدے منا کار کم کے مائی گما۔ جی، جی، بالکل، من جہد کنیں۔ بلے تئی نمبر منی کرا نیست، جگر تو منا اگر من نمبر زانے گڑا من آمودا چے چے بکن، پدا من تئی نمبر دیاں۔ تئی لک منت وار آہگ ء گوں ما جوڑگ ء، اے ٹیلیفون آوار کنیں کہ پدا جی کٹے کو 926 ء۔ چوش کنے شما چے گوشے؟ ٹیلیفون کنے گڑا کٹے ما کن نا، گڑا پچو ناوش بی۔ جی، میسج آنی نیمگا رویں، انا ٹیلیفون پیداکے، ہوارے کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من جیئند چہ ریتگرا۔ جیئند، تو چیا ٹیلیفون کٹ کنے، برداشت نہ کنے جیئند؟ ہاں۔ انو ہمے منی گوارا فون کتگا۔ بلے، بلے۔ ہمے نمبر غلط بوتا، کمو پدا بگوشی۔ ہمے نہ تو جتا۔ جیئند، ہمے نمبر ہیں، ہمے نمبر ہیں۔ ہمیشی کہ تو جتا، ہمیشی۔ آواز بھی۔ ہمیشی، ہمیشی جیئند، ہمیشی نمبر۔ ہمے نمبر ہیں کہ تو جتا تو ریڈیو ہم ہم آواز پیداک نہیں۔ جی، جی، صحیح ہے، صحیح۔ من نمبر ہمیشی تو ریڈیو ہمارا گوش بدار جیئند کہ نمبر لوڈ کتگا، نمبر ہمیشی گوشی غلط ہے، مطلب غلط نہیں، تچکیں نمبر ہمیشی۔ انشاءاللہ کہ ہمے نمبر سرا شما دیمی دیا گڑا ما جہد کنیں کہ شمے عرض و فریاد ما دیما ببریں۔ دانکہ شمئے کار مئے توسط ءَ چی، ریڈیو پاکستان تربت ءِ توسط ءَ چی شر بہ بیت، گیگ بہ بیت۔ نوں ما کائیں شمئے کلوہانی نیمگا کہ مارا یات کنگا ایں بانک بانڑی، سلام دیگا ایں و مارا گوش دارگا ایں، شرتریں و جوانتریں یک جارچینے مارا لیکگا انت۔ گوشیں کہ مدام وشیانی منگیراں باتے و شات باتے، گل باتے، دیوانا ماشاءاللہ ہم کنگا ایں، دیوانا دوست ہم دارگا ایں۔ جہد ہمے، اچھا، جہد ہما کامیابیں چیزیں کہ تئی ہر چیز ءِ سرا جہد بکن او الم گڑا تو سوبمند بے۔ بالکل راست، سوگمند تو لکھتے، بلے سوبمند بے، سوبمند بے۔ سلام پہ ہمایا کہ منا مدام سلام دا۔ من چیزانی ہما کہ ترا مدام سلام داتا۔ جی، مارا یات کن شاہی تمپا چہ ایاز حسرت سلام دیگا ایں، دیوانا دوست دارگا ایں، گوش دارگا ایں، لک منتوار۔ ہمے دابا مئے گوں ہمراہداری کنگا ایں نصیب اللہ کلانچی۔ چہ کلانچ مئے گوں ہمراہداری کن، دیوانا دوست داریت، گوش داریت و ماشاءاللہ ہم کشگا ایں۔ گپڑے سلام دیگا ایں وتی کسانیں برات و گوہارانا۔ وشکوشیں پروما چہ مارا یات کنگا ایں، وشکوشیں پروم ءِ ہدا رحم کریم۔ سلام ءَ چہ پد تو بلے اسلام لکھتا، اسلام نہ، الف لام سین لام الف میم نون، گڑا السلام بیتی نا۔ اور دیمترا تو اشے کہ دیوان وش انت، سرجمیں کہول وش انت و شمس پل وش انت، مراگش برمش منا سک دوست انت۔ چیا کہ قدیر جان تو وش وشیں گپ کارے، بلے زیکیں روچا منی میسج نہ ونزی گڑا پش کپتا، ما پہلی لوٹیں، معذرت لوٹیں، ہمے امیدا چہ پر امید کہ تو منا پہل کتا۔ مرچی منی پرمائشا الم پورا بکن، عارف بلوچے ہمے سوت تا پلے بکن کہ اے عمر زندگی طلبگار ہمیشیں۔ جاوید جان، اے عمر زندگی طلبگار ہمیشیں۔ عارف بلوچ ءِ، گڑا ما جہد کنیں کہ تئی گوشانی ندر بہ بیتیں۔ سلام دیوان، کسے پلیز منا معلومات بدے، کسے منا معلومات بدن گوں کہ سورسے کہ مکران ءِ نام چہ ماہی کورانا درتکا و آئی ءِ نام کیا پر کتگ؟ اے چون سنسکرت ءِ توکا اشیں کہ اے لبز پر کنگ نہ بوتا، اے رواج کپتگیں گپے و سند نہ انت۔ آ ایشیں کہ سنسکرت گوشی اے مکران، مکہ ءِ راہ، مکہ ءِ راہ بوتا، مکہ ءِ راہ بوتا، ادا چہ راہ گوزی بوتا، اے مکہ ءِ راہ بوتا، ادا آبادی مکران بی، اے توہما، اے وہ لوجیکیں چیزے کہ راہ کستیں، گڑا گزرگا بوتا، اے مکہ ءِ واسطہ مردم شتگاں حجا، گڑا ہمے راہ چہ بزاں مکہ ءَ شتگاں، و پمشکا اے جاگہ ءَ را مکہ ءِ راہ چہ مکران گوشگ بوتا، چونکہ کوئٹہ ءَ را کوئتہ و کیچ ءَ را کیچ ءَ چہ در اتکا، پس نیستیں، چہ پسنی در اتکا، ہمے ڈولیں۔ جی، تئی باز میسج اتکگاں، مرچی 16 انت ربیع الاول ءَ۔ لک منتوار، شمع مسکین، تئی معلومداری و سرپدی دیگ۔ امید ہے کہ تو ہم سرپد بوتے کہ مکران مکہ ءِ راہ انت، سنسکرت گوشی سند انت۔ و مئے دگہ گلیں گوشداروکے مارا یات کنگا ایں، نازش گوشیں سر گوں تو جست، ریڈیو ءِ گیشتر اسٹیشن کجا ہست انت؟ و دومی جست، بی بی سی لندن ءَ اردو نشریات کدی بندات کتگ؟ 1950 ءَ منی نظام، منی اگاں یاد ءَ بہ بیتیں، و گیشتر ریڈیو امریکہ ءَ ہستیں، بزاں یو ایس اے ءَ امریکہ ءَ ہستیں۔ نثار عبداللہ تئی کلوہ یات، بلے واٹس اپ ءَ۔ اچھا، دوستا گندی ظاہریں و گلا چہ گریت۔ اچھا، دوستا گندی ظاہریں و گلا چہ گریت۔ و گریت چمیشا دوستاں گوشی کہ منا تئی واسطہ زہیر بوتا، تئی زہیر چہ منا گریوگ اتکا۔ تئی نام جاگہ نام نبشتہ نیات۔ مارا یات کنگے رسول سنٹ اورماڑہ چی جاوید جان الہی گوں ہمراہ آہاں نشتگ و ادا مانا گوش دارگ، دوست دارگ ہیں، ساڑاہی لبزاں گوں ہمراہداری کنگا انت۔ لوٹ کتا عارف بلوچ توارا، گڑا عارف دو فرمائش اتکا، جہد کنیں کہ پرے بے کنیں۔ واہ واہ قدیر تو گوشندہی کن۔ تئی آواز وشی۔ اے بلے کے ہیں ایک بسر؟ ما نہ زاناں۔ بلے تئی نام نوشتہ نہ انت۔ لک منت وار کہ تو مارا اے وڑا گندگئے کہ ما گوشتگ دل چو بے دگا ترہیتیں۔ بس ما ہمے وڑ گوشتہ نہ، شما گوشے کہ گوشندہ بکن، چشو کن شما زمانگ نماسا۔ خیر، مہر جان بچکند گوشیں کہ السلام علیکم پلیں برات، مدام شات باتے، نشتگاں گوں ساہگاں۔ بچکند، تئی گپے جتا و مردماں زہرا ہمے قصہ جتا و بڈا کتا۔ فضل حیات گوشگیں سلامت باتے لالا جی، مجتی دراہ سلامت باتے، دائم شات و گل و گنگلاں باتے۔ بانک سنگینی گوہار بل لنگورا چی، بل نگورا چی، بل نگورا چی، ہانی حبیب ماہگوری نفیس و گوں ما ہمراہداری کنگا پر مہریں سلام راہی کنگا ہن دیوانا دوزار گوشدارگے گوں دل جہلانکا منت وارا۔ تو گوشے کہ ہچ چیز سرا دلترک مردم بایدے مبی، چیا کہ آ چیز دستا، آ چیز تو نہ زرتا، پرچہ تو دلترکے؟ و باید اشیں کہ مردم مردمارا فیس بکن، و اے دلترکی نزوری۔ اخلاق نظر رند تمپا چی مارا سلام دیگیں تو وعلیکم السلام، دیوانا دوزارا گوش دارگے، گوں دل جہلانکا منت واریں۔ او مہر جان مہر گوں ہمراہ ملک جان ءَ چہ پلیں سری کلگ ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ۔ و برے برے ما سری کہنارا گوشیں کہ سری لنکا، نوں ما چو مہ بی کہ شمارا ہم گوشیں کہ سری لنکا، سری لنکا چونا دگہ ملکے نا در حقیقت ءَ، بلے آئی ءِ نشان منی الان جھنڈا ءِ سرا شیرے، شیرا گون ءَ جھنڈا دپ ءِ سرا داشتگی، دست ءِ سرا غالباً۔ چون داشتگی، چے وڑ داشتگی، وجہ چی ہیں، سبب چی ہیں، من نزانی۔ و دیوان دوستدارا گوش دارگ ءِ لک منتوار مئے بانکی سنگینی گوہاراں۔ ہمے دابا شاری بلوچ تربتی ءِ کلوہ اتکا، سلام دیگن، درپشناکیں استال گوشگا، تئی لک منتوار، درپشناکیں استال شما وت ات کہ شما مارا دائما گوش دارے، دوست دارے۔ و دیمتر تو شما گوشگا کہ سلامت باتے، پہ گل و شاد باتے۔ امروز گرم گواہ تئی دیما ملگات آمین بات۔ و دل پٹ بو کستریں مردم وتی مستریں سروکیں مردما گندی آواز ہشکن دل پٹ بیت و دل لرزگا شروع کنت و بندات بیت۔ جی، لک منتوار۔ انچشیں کہ تو گوشتگ ات۔ و مارا یات کنگا انت مہلب وفا سلام دیگا انت دیوانا دوست دارا گوش دارگا انت ہمک روچیگیں وڑا نشتگ و گوشگا انت کہ ما گوش دارگا ہاں۔ مارا یات کنگا انت سلام دیگا انت۔ وعلیکم السلام۔ سخی بخش بلوچ ءَ کرمانی اورماڑہ چی، کرمانی اورماڑہ چی۔ اے سخی بخش تئی لک منتوار کہ تئی کلوہ مرچی اتکا دیوان دوست دارا گوش دارگے۔ تو شے کہ برابر اللہ پاک ترا مدام سلامت بکنات، سلام سر بکن جاوید جان الہی ءَ، یاسین واحد، کریم خان بلوچا، استاد عمر بلوچا، واحد بخش خیالا، و ترا لک لک سلام، و ما ہوشن کہ ترا ہم لک لک سلام۔ مجتی دراہ سلامت باتے، دائما شات و گل و گنگنا باتے۔ عابدہ بلوچ ہوت آباد چی دیوانا دوست دارا گوش دارگا انت، تئی ہم لک منت واراں۔ انور اتکا حاضری جتا وتی، گوشن کہ حاضر انت من حاضر جناب۔ انور بلوچی رونکی من مرچی ویڈیو گیٹ، اچھا، من مرچی ریڈیو ءِ گیٹ ءِ دپ ءَ گوستگیں، بلے آہگ نہ بوت۔ و منی گردہ کمکے مسئلہ، گردہانی کمکے مسئلہ، و پمیشکا من اتک کت نہ بوتاں تئی کرا۔ جی، الما دعا کنیں انور جان کہ اللہ ترا وش بکن، جوڑ بکن، زندگی ہستیں، و اللہ ترا صحت یاب و تندرست بکن۔ و ہمے دابا ندا گل دیوانہ دوست دارگا انت، و بانڑی نادر ہم دیوانہ دوست دارگا انت، و دگہ مئے گلیں گوشداروکے عمر دوست کلکوری ہم مارا گوش دارگا انت۔ جی۔ اے انچو مکن کہ ترا نظر کننت کہ گوشگیں زہرا گوشگیں و سلام دیگا انت کستریں سارا بانکیں گوہارے، شمئے کلانی گوں دلے جہلانکا بانڑی تئی ہم لک منتوار۔ میسج شمئے وانگ نہ بوتاں پرچہ کہ وہد بوتگ ہلاس۔ دیوانے گڈی بہرا ہرچی دستا انت جاوید صالح دست اشارہ سرا۔ بس ما ہمے گپا گوشاں کہ دل ترک مبے، دل ترک مکنے، وت زندگ بے و دومیارا زندگی شونا بدیت۔